ڪينسر ٿيو، دماغ ۾ ٽيومر ٿيو، آغا خان ۾ ويس، انهن 10 لک روپيا آپريشن جا چيا. سڀ سرجن جيڪي به ڪينسر جا ها، انهن سمورن سان ملياسين، ڇو ته منهنجو نياڻو به ڪينسر جو ڊاڪٽر آهي. چيس بابا چانس ڪيترو؟ چيسين ٽيبل تي مري ويندو. آپريشن ٽيبل تي مري ويندو. 75 سالن جو آهي، شگر جو مريض آهي. حيران ٿئي. آپريشن ٽيبل تي مري ويندو. ان ڪري اسان ڪا به چانس نه ٿا ڪڍون. آغا خان جو هڪڙو ڊاڪٽر هو، ٻاهرين ملڪن ۾ آپريشن ڪندو هو. جيڪو مرڻ جي لاء 3 مهينا ڏني، 3 مهينن کان پوء مريو. بهرحال زور ڀريو ته ڪجهه مليو. چيائين مون کي 90% اميد آ ته توهان بچي پوندؤ. 10% خطرو آ. مان اسپتال ۾ داخل ٿيس. حضرت مولانا فضل الرحمان صاحب 4 لک مون ڏي ڏياري موڪليا. 10 لک انهن جو اسپتال وارن ڏنا. 4 لک مولانا فضل الرحمان صاحب مون ڏي ڏياري موڪليا. 2 لک راشد کي ڏني ته اهي سائين کي ڏئي اچ. ميسيج مون ڏي ڏني. مون کي چئي ٿي توهان چوٽيء جا عالم آهيو، مون کي منهنجي جماعت تي توهان جي فهم، فراست، دانائي، سمجهه جي ضرورت آهي. اسان ضرورتمند آهيون توهان جا. ڪراچيء جي سڀني عالمن کي چئي توهان وڃو منهنجو ڀاء آغا خان ۾ داخل آهي. اهي سڀئي مولوي آيا، پئسا کڻي آيا، چي مولانا اسان کي موڪليو. روز مولانا جي ڪري، روز مولانا جي ڪري. ڄڻ ته مون سان گڏ ويٺو آ. آپريشن ٿيٽر ڏي وڃان ٿو، فون ٿو ڪري ته مولانا آپريشن پي جا رهي هو. مين هان جناب، چي مين ني مصليٰ بڇا ليا. چي مين ني مصليٰ بڇا ليا. چار ڇهه اهي ٻاهر ٿي نڪتس ته وري اتي دروازي تي فون آئي، مولانا گهر جا رهي هو؟ مون ها جناب مين گهر جا رها هون. چيائين اڇا بچون کو سلام ڪرنا الله آپ کو خوش رکي. چاهي لڳل آهي ڄڻ مون سان گڏ ويٺو. ۽ هوڏانهن پوري دنيا ان کي تسليم ٿي ڪري ته پوري امت مسلمه جو اڳواڻ مولانا فضل الله الله جو ولي آهي. مان وسجاڻي جي جماعت جي برڪت ڪري ڊاڪٽر جي منهنجو آپريشن ڪيو، نازڪ آپريشن هو. آپريشن ڪري پوء مون کي اتي آپريشن ٿيٽر ۾ رکيو. ڊاڪٽر چيو عملي کي ته هن جي وارثن کي سڏ ڪيو. منهنجا ڇوڪرا ٻاهر بيٺا. انهن کي اچي چيو ته ڊاڪٽر صاحب توهان کي سڏي ٿو. هنن جا منهن هيتر لڳي ويا ته ٻين جا آپريشن ڪري ٻاهر ڪڍندا ويا. بابا جو اتي رکي ڇڏي ٿو ۽ اسان کي ٿو سڏي. شايد ڊيٿ ٿي وئي، وفات ڪري ويو. ان ڪري هاڻي اسان کي تسلي ڏيندو. پر هي الله جي قدرت آهي، جنهن جا ڀئي طاقت آهي، هاڻي ڪو ڳالهه ئي ناهي. هي ويا ته ٻاهر دروازي تي ڊاڪٽر بيٺو هو. ان کان پڇيائين ڪي يي ڪرتا ڪيا هي؟ آپ ڪي والد صاحب ڪام ڪيا ڪرتي هين؟ ان ٻڌايو سي مدرسي ڪا مولوي هي، مدرسي پڙها هي. ڪي ڦر ايسا ڪهو نه خدا ڪا آدمي هي. ايسا ڪهو ڪي خدا ڪا آدمي هي. يي آپريشن مين ني نهين ڪيا، ڪوئي اور طاقت ٿي جس ني آپريشن ڪيا. جب مين ني آري ڪي مشين رکي تو مين سمجھ رها ٿا ته ميرا هاٿ نهين چل رها، ڪسي اور ڪا هاٿ چل رها. اور ايسا آسان ۽ بهترين آپريشن مين ني پوري زندگي ۾ نهين ڪيا. ڇهه آپريشن ها ان ڏينهن، ٻه چريا ٿي ويا. ٻه دل جو آپريشن چريا ٿي ويا، دماغ جو آپريشن. ٻه ڪوما ۾ هليا ويا، هوش ۾ ڪونه آيا. هڪڙو وارڊ ۾ آيو ئي ڪونه هو، شايد مري ويو. ڇهن ڄڻن جو وارڊ هو، هڪڙو مان ويٺو هوس، پوري هوش ۽ حواس سان. پوري هوش ۽ حواس سان. هو پڇڻ پيا اچن ته ڳالهائي سگهي ٿو، ٻڌي سگهي ٿو، ڏسي سگهي ٿو، چوري سگهي ٿو. ۽ مون کي چيو ٽاڪ، بس زبان هليس ٿي. چيو ٽاڪ، چيومانس ٽاڪ. چيائين نه بابا آپ ني با ڪها هي. مان چيومانس پٽاٽا، پٽاٽا ۽ پوء جيڪي به مخرجون هن وات ۾ حرفن جون، انهن هر مخرج منجهان لفظ ڪڍرائڻو. پوء هڪڙو لفظ چئي ته گهوڙي وارو گهوڙي کي ٻچڪ ڪيئن ڏنو؟ اهو پاڻ چئي ڏيکاريائين. چيائين اهو چئي ڏيکار. مان چيومانس مين گهوڙا چلاتا هون. اکر ڏکيو هو، سمجهيم ته مان نه چئي سگهندس. ڪڏهن مون چيو ئي ڪونه. مان چيومانس مين گهوڙا چلاتا هون. ني سنا تو هو ته مين ني سنا هي ليڪن ڪڀي ڪها نهين هي اس ليي نهين ڪهون. سڀ ٽيسٽون منهنجون اوڪي. سڀ ٽيسٽون ٻن ڏينهن ۾. ٻيا بيهوش ٿيا. ته هن ڊاڪٽر.